واجہ اے سوال ہے، سوال براتا اے سوال کتا کہ حلال و حرام جانور اور مرگانی پہچان چی؟ جی محترم، اشانی پہچان حرامیں جانور ہے و حلالیں جانور ہے۔ اللہ رب العالمین قرآن مجید توکا ذکر کتگا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمانن توکا ذکر کتگا۔ جی ہاں۔ یک اشیں کہ اللہ تعالی فرمانی، حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ به والمنخنقۃ والموقوذۃ والمتردیۃ والنطیحۃ وما اکل السبع الا ما ذکیتم وما ذبح علی النصب۔ جی۔ حرام کتا اللہ رب العالمین شمئے سرا مرداریں چیز، آ کہ مرتگ و حرام بوتا، مرتگیں چیز۔ والدم اور خون، جی۔ خون ورگ جائز نہیں۔ ہاں۔ ولحم الخنزیر اور خنزیر گوشت۔ جی۔ وما اہل لغیر اللہ به، ہر آ پسے کہ آ غیر اللہ نام سرا کشگ بوتا، جی۔ قبر سرا کشگ بوتا، حسین نام سرا کشگ بوتا، علی نام سرا کشگ بوتا، پیر نام سرا کشگ بوتا، جی۔ غوث پاک نام سرا کشگ بوتا، آ حرام ہے۔ جائز نہیں۔ ہمیں وڑا والمنخنقۃ، ہما کہ آئی گٹا گپتگ کشتا، مثلاً پسے نکو سمجھا نا، لوب بوتا گٹا، گٹوز بوتا مرتا۔ جی۔ یہ حرام ہے۔ ہما وڑا کہ والموقوذۃ کہ یک چیزیا لگتا۔ سیمی چیزیا۔ سیمی چیزیا لگتا، ہمائی ذریعہ مرتا۔ جی۔ والمتردیۃ، ہما کہ چی برزا کپتا، مثلاً کوہ سرا کپتگ مو، سمجھا نا، اندرا، لوگ سرا کپت مو، جی۔ مرگے یا پسی وغیرہ۔ ہمیں وڑا والنطیحۃ کہ یک دگہ جانوری یا جتو، کانٹییں جانوری یا طاقتوریں جانوری یا جتو، یک پسی آ مو ہمائی جنگ وجہ ای حرام ہے۔ جی۔ وما اکل السبع، ہما کہ آ دگہ درندہ یا گپتا، مثلاً گرکیا وغیرہ یا زخمی کتا، سمجھا نا، ہمائی زہم حالتا مو، آ ہم حرام ہے۔ ہاں۔ الا ما ذکیتم، ہما کہ پدا تو اگاں ذبح کو، سائی مانت تو کشت، آ دگہ چیزے۔ جی۔ بلے اگر آ نہ ہما درندہ چیا چی مو، گڑا آ ہم حرام انگو۔ جی۔ اور وما ذبح علی النصب، ہما کہ آ بتانی سرا و قبرانی سرا کشگ بنت۔ آ بھی حرام۔ آ ہم حرام ہے۔ جی۔ سمجھے نا؟ اے عام قرآن مجید توکا اللہ ذکر کتگا۔ جی۔ دومی حضرت ثعلبہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمارا منع کو عن اکل کل ذی ناب من السباع۔ ہر آ جانور کہ آئیا، سمجھے نا، چے گوشنتے، اے ہاشی دنتان، بلوچی چے گوشنتے؟ گوشت واریں دنتان۔ گوشت واریں دنتان، جی۔ سمجھے نا کہ ہما گوشت وا۔ گوشت وا۔ جی۔ سمجھے نا، مثلاً آ شیریں، گرکیں، روباہیں، ہمیں وڑا خنزیریں، پلنگیں، جی۔ سمجھے نا، شادویں، جی۔ اور پنجہ والا مرگ ہمیں کہ سمجھے نا، شاہینے کئی سنٹ سرا و پنجان سرا مردم کشی، جی۔ شاہینے، گوراگیں۔ جی۔ ہرچی کنے آ لنٹ سرا اور ہما چیان سرا، وتی پنجان سرا گیپت، سمجھے نا، اے حرام ہے۔ اچھا۔ اور ہما کہ آ گوشت وا، سمجھے نا، گوشت وا اور شکار کن گوشت وا، اور وتی ہمیں دنتانا شی وشین بلوچی نام برم ذہنا درتکا، نیز گوشن چی گوشنتے ہمیں اے ہاشی دنتان برنتے، جی۔ دنتان سرا وا۔ جی۔ تو اے جانور حرام ہے۔ حرام۔ سمجھے نا؟ تو ہمیں وڑا حضرت زہری رضی اللہ تعالی عنہ، امام زہری اور ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، کل ذی ناب من السباع فاکلہ حرام، ہر آ کہ آیا ہما ہاشی دنتان بر ہمیں جکیں دنتان کا، جی۔ گوشت وا اور شکار کان، سمجھے نا، آ حرام، آئی ورگ حرام ہے۔ ہمیں وڑا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمانی کہ مارا نبی کریم صلی اللہ علیہ وسلم منع کو ہر ذی نابیں جانورے اور ہر مخلب من الطیر، مخلب ہما یوشن کہ آئی اچیں پنجل بر، جی۔ کہ آ پنجلان سرا شکار کن۔ سمجھے نا، آئی گوشت ورگ ہمارا اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائے۔ جی۔ دیگ جانوری ہستیں کہ مثلاً آ یک ہریں، ہرے ورگ ہم جائز نہیں۔ جائز نہیں۔ حالانکہ ہر کا وا گوشت نہ وا، جی۔ بلے پدا ہم آئی جدا نص اتکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائے آئی ورگ۔ جی۔ دیگہ لہتی جانور ہستیں کہ مثلاً گوکیں تو وغیرہ ہیں، وقتی کہ آ مردمی پلیتی وراں، مثلاً گوہ وراں، چرکیاں توکا راں وغیرہ وراں، تو آئی حکم ہمشیں کہ آئی سہ چار روچ ببند، آپ و کاب بدے تاکہ آئی ہما کشگا ساری۔ کشگا ساری۔ آئی جلالہ گوشاں عربی زبانا، جلالہ گوشاں۔ آئی ورگ اللہ نبی منع فرمائیں تاکہ آئی سہ چار روچ نبندے و آئی آپ و کاب بدے تاکہ آئی ہما چیز ختم، گندا درائیں۔ ہمیں وڑا مرگ ککڑیں کہ زیادہ سمجھے نا چرکیاں توکا رو ہمیں ملکاں چن گلیزیں چیز وراں۔ آئی ہم چہ کشگا ساری یک دو روچ ساریا ببندے، سمجھے نا۔ ہمیں وڑا یک شنککیا کچکے متکا۔ جی۔ سمجھے نا؟ تو آئی ہم چیزے روچا ببند و چا کچکے شیرانی آئی جدا بکن و آئی ببند چیزے روچا و آئی شہمیں کاہ وا بکن تاکہ آئی ہما اثر در بیتیں، رندا گڑا حلال بیتیں گو۔ جی۔ اے چیز سمجھے نا؟ یعنی حرام جانور ہے، یکی ہمیں قسم قرآن بیان بوتا، جی۔ یکی ہما کہ، سمجھے نا کہ آہانا پنجگ چے نے دنتان، ہاشی دنتان بر، جی۔ و گوشت ورن گیشتر، جی۔ سمجھے نا؟ اور ہما مرگ کہ آہن گوشت ورن تو شکار کنن گوشت پنجلان ذریعہ، جی۔ اے حرام۔